عبدالله گندرو کنڀو اسٽاپ ۽ نافرماني اسان جو ڀاڻيجو هي اسان کي گلي ۾ پئي ويو روز اسان جي باري غلط جيڪو سو بياني بازي ٿو ڪري ۽ ان کان پڇيو وڃي ان جو ڪهڙو ڪاروبار جيڪو چئي ٿو آئون ڪاروباري آهيان منشيات کان علاوه ان جو ڪو به ڪاروبار ڪونهي اسان وٽ شڪر الحمدلله زمين آهي پنهنجا اسٽاپ آهن هر شيء آهي ٺٽي کان وٺي ڪينجهر سوڌي ڪنهن به معزز ماڻهوء سان اسان جي انڪوائري ڪئي وڃي، نواز جي، مولا بشڪ جي، منهنجي شموء جي ته ڀئي اهي ڪهڙي قسم جا ماڻهو آهن، ڇا آهن، ڇا ڪن ٿا، ڇا نٿا ڪن. هي نظام جيڪو اٿو ڊيلي اسان جي مٿان معنيٰ غلط غلط بيان بازيون پيو ڪري، ڊيلي هي ٿي ويو، هو ٿي ويو، ڪوڙا فشاد اسان جي ٻنين تي کٽياڻ ڇاپرا هوٽل تي دڪان کوليو ويٺو آهي باقاعدي ٻه نمبر ان ۾ هر ائٽم اهو هلائي پيو معنيٰ گند جيڪو به آهي اهو هلائي پيو. ۽ وري اسان جي زمين تي به منهنجي ڀاء کي جيڪو سو سندس ڀاء نياز اتي ماڻهو وٺي ويو آهي جهيڙي جي لاء. پوء لازمي هڪڙو ڪنهن جي گهر ۾ گهڙي ايندو ته گل ڪونه ڇڏيندو، لازمي پادر ئي هڻندو. اهو ئي مسئلو آهي. ٻيو اپيل ٿا ڪريون ته آفيسر. اسان سڀني کي هنن جي مائٽن کي چيو آهي ڪير چئي ٿو اسين ٻڌل ڪونه آهيون وري ان کي موچڙا لڳا آهن ته ٽوٽل اٿي بيهي رهيا آهن ته هن سان وڏو ظلم ٿيو آهي. ڇا سوشل ميڊيا تي لکي ٿو ڇا پوسٽون ٿو رکي ڇا ٿو ڪري. پوسٽون اهو بس نمائندن کي پئسا ڏيو الائي ڪهڙا اهي آهن اسان ته انهن کي ڪونه اڻ پڙهيل آهيون نٿا سمجهون اهي آهن موبائلن ۾ ڀريل آهن سڀ ڪجهه اوهين ڏسي سگهو ٿا. ۽ اسان کي جيڪي ڌمڪي ڏني آهي سي به آهن اسان. سڀ ڌمڪيون آهن اهي موبائل ۾ آهن آئون روڊ ٿو بند ڪريان آئون هيئن ٿو ڪريان آئون هيئن ٿو ڪريان انڪاري ڪئي وڃي مقصد ڇا آهي ڇو مقصد ڇو نه ان کان پڇن معنيٰ جيڪي وڏيرا آهن يا پوليس آفيسر آهن پڇن ته ڀئي تنهنجو ڪهڙو مقصد آهي آخر تنهنجو ڇا آهي. اسان توهان جي ڪا پاڻ ۾ دشمني آهي؟ ڇا دشمني ڪا به ڪونهي، دشمني اها آهي ان کي موچڙن مان ڪڍي اسان پنهنجي ڪڇ ۾ ويهاريو، دشمني اها آهي ته ڀلائي ڪئي اٿئي ڀلائي ڪري اسين نه هاڻي ڇا ٿو ڪري سوشل ميڊيا تي ڪهڙيون پوسٽون ٿو رکي يا ڇا هاڻي ڇا ٿو ڪري؟ چوري ٿا ڪن درياء تي ٻيڙيون بيٺيون آهن برانچ تي ٻيڙيون بيٺيون آهن ڍڳيون ٿا چورائين موٽر سائيڪل ٿا چورائين ڀئي هڪڙو ڪو ماڻهو هجي جيڪو اسان تي آڱر کڻي ته ڀئي هنن اسان کان ڀونگ ورتو آهي يا هنن اسان جي ڍورئي ڪئي آهي. ڪو به ماڻهو ٺٽي کان وٺي 22 ڪلو ميٽر اسان جو گهر آهي ان وچ ۾ ڪنهن به ماڻهو کان ڪو آفيسر ۽ نمائندو انڪوائري ڪري ته ڀئي انهن جو ڪهڙو ڪردار آهي اهي ڇا پيا ڪن اسان جي شڪر الحمدلله زمينون آهن هينئر به اسان جا چيٽ نه کتا آهن اسان وٽ انهن جا مٽيريل آهن پرچيون آهن اسان وٽ هر سسٽم آهي اسان جي هوٽل آهي ان هوٽل تي چئي ٿو چانهه ماني ڪجهه به ڪونهي هن تي رڳو ٻه نمبر ڪم ويٺا آهي ۽ اصل ۾ اسان جي ڪرائي ۾ آهي ان ٺڳي نوٽ. هوٽل تي اسان جي هر شيء ماني ٻي هر شيء آهي هي چئي ٿو ڪجهه به ڪونهي. ۽ ٺڳين کي ڏنل آهي. ته هاڻي هو ڇا توهان کي ڌمڪيون ومڪيون به ڏئي ڌمڪيون ڏئي پيو آئون روڊ ٿو بند ڪريان آئون ائين ٿو زاهد شيخ ٻڌي ويو جيڪو اهو ڪيس ڪئي منهنجي ڀاء تي ٻني تي ڪم پئي ڪئي ان تي بمبا وري ڪوڙو الزام هڻي ته جيڪو سو ٻني تي ڪم ڪري رهيو ان تي جيڪو سو شمو مولا ويچارن حملو ڪري ڇو نه ان جي ٻني نه به تون پڇيو وڃي ته ڀائي تنهنجي ڪٿي ٻني آهي ٻني ته اسان جي تنهنجي ڇا جي ٻني جيڪي تون مخالف ماڻهو وٺيو اتي اسان تي اسان جي ڀاء هن کي جيڪو ڌمڪيون ڏنئي آئون توکي ماريندوسان آئون توکي غلط ڪندوسان آئون هيئن ڪندوسان. اسان وٽ ويڊيا پيا آهن. ويڊيا پيا سڀ پروف اسان وٽ پيا آهن ٽوٽل. هاڻي توهان جو مطالبو ڇا آهي؟ مطالبو اهو ته اسان جو انصاف ڪيو وڃي ٻيو مطالبو ڪهڙو آهي.